بديناها من قربص، عين عتروس وعين كناسير. جميل. وقلنا نبي ناخذ 24 ولاية في منظور شخص مستكشف لهذا البلد. في قربص عملت diving؟ نعرف طبعاً. انا اللي انت مهتم ومغروم بال diving. طبعا، وعلى فكرة في قربص في تكمله للجبل قدام عين عتروس تقريبا بحول 100 متر تقريبا. لو اي واحد غطاس يلبس النظارات ويسوي الغوص راح يكتشف ان تكمله الجبل موجودة هناك في قربص. سبحان الله، يعني هذه يعطيك جمالية الشيء اللي مخفي حتى على الناس. يعني ممكن وايد توانسة ما يعرفون هذه القصه. ولو تلاحظ اي واحد يروح هناك تلقاه واقف في نص البحر، تستغرب، هذه تكمله الجبل اللي خلف عين عتروس، سبحان الله. هذه صورة جميلة معناتها. طبيعة. جدا جدا جدا، يعني طبيعة مو بس برا، يعني تونس خضراء مو بس برا، حتى تحت البحر، ما شاء الله.